بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائم ءَ شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت کارمستر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری مروچی یک رندے پدا گون انت۔ مئے تکنیکی کمکار دیم پہ دیم نندوک و شیشگ ءَ ہما دیم خالد سہیل بلوچ، گوں ما نگران انجینئر نصرت اللہ انت و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی ذوالقعدہ ءِ 14 تاریخ ایں، 1445 ہجری انت و مروچی مئی ءِ ماہ ءِ 23 تاریخ، 2024 ءِ سال، روچ مروچی پنچ شنبے ئیگ انت۔ مئے گوں شمئے دیوان داں 4 بجے یک جاہ برجاہ مانیتیں و شما ہم گوں ما گپ و تران ہم کت کنے، شما ہم گوں ما جڑت کت کنے۔ من دو وڑاں، دو طریقہ ہاں، دو تہراں۔ یکے ما تچک ءَ تچک شمئے گوانک، شمئے توار ہوار کنگ بیتیں و شنکاری ءِ بہر جوڑ کنگ بیتیں۔ گڑا کجا نیمگا آ نیمگ ایشیں کہ وتی نرم و نازرکیں لنککاں من ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا ایر بکنے اور مارا گوانک بکنے۔ اور دومی نمبر موبائلی کلوہی نمبر انت کہ وتی موبائل ءِ نبشتجاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام، وتی کلوہ و قاصد و حال گڑا راہی بکنے۔ کسانیں دکے ءَ پد گڑا وتی ہما کلوہ ءَ، وتی میسج ءَ، وتی خط و نمدی ءَ نبشتہ بکنے، ہما بنگپے کہ ایر کنگ بیتیں، ہما سرحالے کہ ایر کنگ بیتیں، آئی ءِ سرا چیزے دانک یا دریں دانک یا وتی گوہریں دانکاں راہی بکنیت۔ 03172446760 ءِ سرا، 0317 244 67 60 ءِ جند ءِ سرا۔ دیوان ءِ بنداتی رنگا کائیں چندے دانکانی نیمگا۔ دور گشتگ انت، وہد بدل بوتگ انت۔ ہما کہ بندی و مولد اتنت و آہاں بانکی گیگان زرتگ انت و بی بی و بانک درماندگ انت۔ پمشکا بلوچ گوشاں کہ دور چہ پیشی بانکاں گوستگ، مولداں نوکیں نوبتے زرتگ۔ مڑدراں یکے ءَ چہ یک داناہیں مردمے ءَ را جست کت کہ من سک پریشان آں، پہ ہمے پریشانی ءِ گاری ءِ سوجے بدئے۔ گڑا داناہ ءَ پسو دات، مشکل ءِ تہا پریشان بوگ انسان ءِ انسان بوگ ءِ منانک و دلیل انت، بلے ہرچ وہدا پریشان بوگ اللہ ءِ سرا توکل نہ کنگ ءِ منانک انت۔ پمشکا پریشانیاں وتی کمار مہ کن و اللہ ءِ سرا توکل بکن، دائما سوبمندی ءَ وتی نزیک ءَ بگند۔ اگاں تو بال کت نہ کن ئے، گڑا بہ تچ۔ اگاں تو تتک نہ کن ئے، گڑا میزان میزان ءَ جنزان کن۔ اگاں تو میزان میزان ءَ جنزت نہ کن ئے، گڑا لاپ کشان ءَ دیم ءَ روان کن۔ وتی سسا و نجل ءَ تچک بدار و سوبمندی تئی پاداں چکیت۔ اگاں راہ ءَ ڈوک و ڈل و سنگ بہ بنت، تئی راہ ءَ اگاں ڈوک و ڈل و سنگ بہ بنت، گڑا مردم یک شریں جتکے کوش پادا بہ کنت، گڑا اے راہ ءَ شت کنت۔ بلے اگاں یک شریں کوشے ءِ تہا ہم یک سنگے بہ بیت، گڑا پلگار و سلہیں راہ ءَ ہم چند گام روگ گران بیت۔ بزاں چہ ڈنی بیاراں بلکنا ما تہی نزوریانی سوبا پروش وریں۔ مئے سسا و ہیال مئے باندات ءِ پیسلہ ءَ کن انت۔ مڑدراں مرچی ما گپ جنیں وام ءِ سرا کہ ما گندیں وام ابید چہ مجبوری ءَ نہ باید کہ زورگ بہ بیت، بلے ابید چہ مجبوری ءَ زورگ ناروا انت۔ پہ وتی ہما دروگیں شان ءُ شرپی ءِ مزن کنگ ءُ مہلوک ءَ را پیش دارگ ءُ مہلوک ءَ را ظاہر کنگ ءُ دیگ، آئی ءِ ہاترا وام زورگ، پچ گورا کنگ، وام زورگ، چپل پادا کنگ، وام زورگ، مردماناں وارینگ ءُ اے بلکنا ایشی ءِ زورگ، بلکنا اے شریں کارے ہم نہ انت۔ ءُ یا کہ ما وام زوریں، سور ءُ آروسانی ہم سرا رویں، خرچ درچ کنیں، گڑا ہدا ءُ آئی ءِ رسول ءَ را ہچ بر اے ڈولیں چیز دوست نہ بوتا۔ ءُ ہمے وڑا ہر ناراہیں کارے ءِ ہاترا یا کجام بھی سبب ءَ وام زورگ ءَ چہ منع کنگ بوتا۔ ما گندیں کہ مئے چاگرد ءِ توکا باز مردم انچیں استیں، وام زوراں تا پدا وام ءِ دیگ ءَ چک ءُ پد نہ باں۔ او برل اے ہم یک وامے دنیا ءِ توکا ما وامداریں، ما رب ءِ وامداریں، ما رب ذوالجلال ءِ وامداریں، آئی ءِ عبادتانی ما وامداریں، بلے ما ہمے واماں بھی ادا نہ کنیں۔ ما نماز نہ وانیں، پشت کپیں، ما شنو ما نہ واننے۔ ما عبادت نہ کتا، ما پش کپتگیں، ما شن نو نہ بی۔ ما روچیگی میں پش کپتگاں، پہ دوبار ما آئی ءَ را چک ءُ پد نہ بی۔ اے ہم وامے ترا دیگی انت، سرا ہستیں۔ ءُ دومی وام کہ ما مرچی باندا پگار والہیں، پگار، تنخواہ داریں مردم کہ استاں، آ ہم وام ءُ شام کناں۔ آ ہم، جی، گوشیں کہ ماشاءاللہ، ماشاءاللہ، توار سک صاف انت۔ قدیر جان، لک منتوار، ماشاءاللہ گوشگے عبدالرشید انڈاری۔ ءُ ما وامے بارا گپ جنگا اتیں کہ وام سکے حرابیں سلگت ءُ سلکاری، بلے یک وامے ءَ را بر وقت ادا کنگ ہم شریں کہ ما گندیں کہ پگار داریں مردم آ وام کنت وتی چکانی لاپ ءِ والینگ ءِ ہاترا یا وتی ہمک روچیگیں ضرورتانی پیلا ءُ پورا ءُ سرجم کنگ ءِ ہاترا ہما دکانے ءَ روتیں وام کاں، ہمے یکیں دکان ءَ وتی کھاتہ ءَ پچ کاں، پدا ماہ کہ پورا بی، سرکار کہ آئی ءِ واماں دنت یا آئی ءِ پگار ءَ دنت، آئی ءِ محنت ءِ مزد ءَ دنت، گڑا اے تچک ءَ تچک بروت ءُ ہما دکاندار ءِ کرا وتی کھاتہ ءِ واماں بدنت۔ بلے اے ڈول ہم نہ بیتیں۔ باز انچیں مردم استیں کہ وام کنت ءُ پدا وتی وامانی سرا، وتی واماں چہ بیحال بی۔ آئی ءِ نظام انچو وام نہ کتا، دکاندار تا کھاتہ حساب کنت، تئی انچکاں، تئی 20 ہزاراں، تئی 30 ہزاراں، تئی 40 ہزاراں، یا تئی 10 ءُ 15 ہزاراں، ہر چیزاں ہر کس وتی گشادا تا آئی ءَ را باور نہ کن زوروک ءَ را۔ بلے ایشن کہ زوروک بیحال بی، بلے دیوک نبشتہ کنگا انت۔ وا نبشتہ کنت تو آ ترا گیشینیت تو آ واماں، وام ترا دیگی آں۔ نوں پمیشکا بلوچ گوشن کہ ہرے، ہرے، کاسگی پرے نا، ہمے ہر، ہر کہ کم کم ءَ چو ریچی ہژ جاں، گڑا ہمے ہم کاسگی ءَ را دمانا پر ہم کت کنت۔ نوں وام کہ ما زوریں او جہد بکنیں کہ وتی بیسہ و بھروسہ ءَ ہما دکاندار ءِ سرا، ہما مردم ءِ سرا ایر بکنیں۔ و جہد ہمے بہ بی کہ وام کنگ مہ بیتیں۔ بلے چشیں وام کہ کاتہ دارے کہ آ پگار والا ءَ، آئی ءِ کرا زر نیستیں، آ وام کنت، آئی ءِ واسطہ یہ طریقہ استیں، طریقہ کار اشیں کہ یک لمٹ پیریڈے پدا تو کہ وام کنے، ہمے دکاندار تئی پشتا ہم وام کن، پدا آ ماہ کہ پورا بی، پدا آ روتیں ہما ڈیلر ءَ را دنتیں اور تو دکاندار ءَ را دیئے، گڑا یک ہما چیہے تسلسلے برقرار بیتیں اور یکے دومی ءِ سرا بیسہ و بھروسہ ہم مردم ءِ مہر و محکم و مضبوط بیتیں۔ مئے پیروکاں مدام مارا گوشتا، گوشتی کہ بلی ترا زر گوں، بلے تعلقداری ءِ ہاترا برو یہ جاگہے ءَ ہما دکانے ءَ ہمدا وام بکن، جان بوجھ کر وام بکن، بلے دومی روچ ءَ پدا برو وام ءَ بدے اگاں ترا پیسہ گوں۔ وتی تعلق ءِ دارگ ءِ واسطہ، وتی جڑینگ ءِ واسطہ ہم وام کنگ، اے پرپز ءَ ہم شریں کہ مرچی وام کو باندا دات، مرچی وام کو باندا دات، بلے تو یک ساہی ءِ واہند ئے، او اے نہیں کہ وام گار بی، وام گار نہ بی، جہان ءَ تو دئے، دئے نہ دیئے، گڑا دومی جہان ءَ چہ تو چی گرگ بیتیں۔ بازیں گپ جت، امید انت کہ شما نوں بور بوگ ءَ، بلے بور نہ بے، مئے گوں شمئے ہمراہداری گوں شما جوڑتا و جوڑتیں، گوشداریں یک پربندے شمئے تباں وشنود کنیں۔ نگاہ کے من تو منی۔ مڑدرم بلوچ ءَ گوشتا کہ ڈومب گوں ڈوڈواں حیران انت، لوڑی گوں جن ءِ باہینکاں۔ بزاں پہ وار و بزگیں مردماں ہر چیز، ہر شے جنجال و مشکل ودی کنت۔ ڈومب بزاں دز اگاں سیر بہ بیت ہم مشکل و ہما لوڑی ءِ زال ءَ باہینک دستا بہ بیت و ہم پر آئی ءَ وشی نیاریت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں، شما ہم گوں ما جڑت کت کن ئے۔ 0852411779 ءِ سرا، بلے شمئے کنجوسی برجاہ ایں، مرچاں شمئے ٹیلیفون نیاہگا ہاں و پیش و گیشا واجہ عبدالباقی جاپان صاحب ءَ مارا گوانک کتا، ٹیلیفون کتا، دیوان ءَ بہر زرتا، سنگینیں گوہار نازش ءَ بہر زرتا، مارا ٹیلیفون کتا۔ ہمے دابا عبدالرشید ڈنڈاری ءَ ہم مارا ٹیلیفون کتا، بلے مرچی باندا ٹیلیفون شمئے نیاہگا انت۔ شمئے جڑگ گوں ما ہست انت، بلے ما زاناں کہ شما منا گوں من جڑتگے، ریڈیو ءَ گوش دارگ ءَ، وتی ہما حاضری ءَ ہم جنے، یک میسجے دیم دیئے، وتی حاضری ءَ جنے۔ عبدالرشید ڈنڈاری ترا گوشگاں، بلے گوانک بکاں، ٹیلیفون بکاں کہ تئی شہدیں گپاں چہ مارا بازیں آسان و اثر رسیتیں، مئے گوشداروکاں نہ رسیتیں، بلکن مئے شہر سک دور ایں۔ یقین بزانے، مئے شہر انچو دور ایں، انو نسبتاً ما شما یک گونڈیں شنگکاری ءِ توکا گپ جنگا ایں، بلے ما پد ایشی را سوشلستان ءِ توکا، سوشل میڈیا ءِ توکا کہ اپلوڈ کنیں، اودا تئی گوشداروک ہزاراں لکھانی کچ و کساس انت کہ اودا ترا گوش دارنت، اودا ترا اشکننت، آ چہ تو چہ بازیں چیزے در برنت۔ بچہ گرانی و سنگینی انچیں چیزے کہ آئی وزن ہیر ایں، آ نسوری۔ و سبکی یک کاگدے ءِ مثال ءَ بزور کہ اے کاگد یک جاگہے چہ کدی دومی جاگہ ءَ بال کنت و روت، بلے ہمے چیز نظر ءَ کیت ایں، ہما گرانیں و سنگینی چیز کہ سنگ ایں، اے ترا ہچبر نظر ءَ نیت ایں، بلے اے وتی وزن، ایشی ءَ وتی ہما جاگہ گپتہ۔ و اگاں سبکی تلوسی شریں چیزے بوتیں، یقیناً مہلوکاں چیر نہ کت۔ اگاں ما مثالے پہ درور بدییں کہ تو روئے یک مچی ءِ توکا یا چوکے ءِ سرا، وتی ایداں وتی پشک ءِ دمبل ءِ سرا ساپ کنئے، گڑا تئی لاپ درا بی، مہلوک ترا چاری کندی۔ ادا مہلوک ءِ قصور نہ ایں، قصور تئی ایں۔ تو چادرے بزرتیں، تو دگہ چیزے بزرتیں، وتی ایدانا صاف کتیں، نے کہ وتی پشک ءِ دمبل۔ گڑا تئی لاپ کہ درا بی، مہلوک چاری تو کندی، مہلوک ترا گندی تو ترا تواضع کن۔ نوں ما وتی توکا گرانی و سنگینی وت آرگ ءِ ذمہ دار ایں اور ما وتی توکا ہمینچو گرانی و سنگینی بیاریں کہ ما دنیا ءِ توکا یک نامے بہ ہلیں اور مئے نام ہیر بہ بیتیں۔ اے اداروکیں زندمانے، اے پادار نہ بی، اے روتیں۔ اگاں ما وتی گوستا بچاریں، مئے پیروک، مئے بن پیروک، مئے آبا و اجداد کہ بوتگاں، اے کجاں؟ اے شتگاں، اشاں دنیا یلہ کتا، اشاں اللہ دنیا دواں۔ اللہ کستیں دنیا توکا مارا دیم داتا، یقیناً پدا مارا ادا چی بارتیں، بلے یک نامے، یک توارے، یک لبزے، یک گپے، یک گالے مان تو بیلیں۔ پہ ہما آؤکیں پدریچا، پہ وتی آؤکیں باندات ءِ مردماں کہ آ مارا گوش داراں، آ سوشلستان ءِ توسطا چہ مارا گوش داراں، اشکننت کہ اوہو، اے ڈولیں ہم یک دیوانے بوتا، او اے دیوان ءِ توکا اے ڈولا ہم بہر زورگ بوتا، او آ ہم کجام دور بوتا، انچو کہ ما وتی گوستا یاد کنیں، بلے انو ما نوکیں دور ءِ توکا ایں، انو پمے نزیکا مئے دور پدا چہ گوست ءِ دورا چہ وشتریں، بلے در حقیقت ءَ ہر دور پرا دور ءِ مردماں شر انت۔ ہر دور پرا دور ءِ واسطہ سکیں شریں چیزے، بلے یاد گیر کاہنت کہ مئے پیریناں چے کتا، مئے گوستگیناں چے کتا، مئے گوستگینانی کارکرد چے بوتگاں۔ نوں آ آسانی ءِ نیمگ ءَ رونت۔ مرچی ما وام ءِ سرا گپ جنگ ءَ ایں، ٹیلیفون جڑتا گوں ما، چارنی کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، خالق جان، من عبدالرشید ڈنڈار چہ اناں تو، اناں تو نیا ئے، تو نیا ئے، تو چون نیا ئے؟ من ترا کاراں۔ تئی ہستے شادیں شیرکنیں توارا کہ ہر کس گوشتوا لازمن کیت۔ نہ، نہ، اللہ شمارا بیاری، مارا باز وشی بی شمئے شہدیں گپاں ما اشکنیں۔ ما گپ جنگا ایں کہ وام کنگ نا، مرچی مئے چاگرد ءِ توکا نیست چوشیں کسے کہ آئی ءَ را وام برنے۔ نوں بلے آ وام دار ایں، بلے وتی واماں بر وقت داں، وتی ہما اعتماد بحال کتا ہما جاگہا، ہما مردمے کرا، و باز انچیں مردم ہستیں کہ وام کاں پدا پد اودا دیما نہ چکرینی۔ جی، قدیر جان، مردم زندگیں، مردم ءَ را مانی زندگی توکا وام و المی مردم سرا است نا۔ است۔ اے زندگی یک بہرے۔ بہرے۔ بلے زندگی توکا استیں وام پہ مجبوری، یکی پہ مجبوری کا، یک مردمے پہ وام پہ شوق کا نا۔ مجبوری ہمے کہ تو مجبور ئے کرا، بلے آئی وتی اعتماد ہما مردم سرا ایر کتا کہ تو مرچی کا زرت باندا تی دست یا وہ پدا وہ وام کنگے کوشش کن، یا وہ زر وہ استعمال کن، بلے ایشی کرا نہ ایتے۔ نہ ایتے۔ کنارہ کشی کن۔ جی، جی، یا وہدے اتک ادا وام کن تو وام انداں وتی اعتماد بحال کن، پدا ہمدا وام کن تو پدا نہ دنتی و پدا دگہ نیمگے روتے۔ دگہ نیمگے روت، چوشیں مردم سک باز ایں، مئے چاگرد ءِ توکا مارا گندگا ہم کیت ایں۔ بلے بازیں مردم ءَ را زر ہم جیبا ایں تو پہ شوقی چیزا زوری کہ من استیں من وام کنی، بلے باندا دگہ پوشیدی پدا ہم اے چیزا، ہمے سمجھی کہ من اشرا جگاڑ جا یا پوتھی یا چونکو بس ہمے گپا جنت و روتی پدا نزدیکا دوبارہ ہم شکر نہ۔ دگہ وام اللہ پاک وام آ وتا ما زندگا مئے سر است، اللہ وام و مئے سر نہ چھٹی کہ ما یہ دات کت نہ کنگا۔ جی بالکل، بالکل۔ کوشش اللہ وام مئے سرا بست نہ کٹنا، دو طرز وام، یکی و زندگی استی ہما کہ بہریں کہ مردم استی وتی زندگی چلان کت کن، یکی استی ہما عبادت کہ اللہ پاک عبادت بکن مردم قیامت واسطہ ہما چیز ایر بکن وتا۔ جی، بلے اللہ تبارک و تعالی ءَ ما قربان باتیں کہ آئی ءَ پہ وتی بنی آدم ءِ واسطہ، پہ وتی انسان ءِ واسطہ پیکیجز آورتگاں۔ آ رمضان ءِ ماہ ءَ 27 ءِ شپ ءَ یکیں شپ ءِ عبادت اللہ تبارک و تعالی گوشی تہنا نندگ، تہنا نندگ، یعنی آ یک عبادتے کاؤنٹ کنگ بیتیں اور آئی ءِ توکا 1000 سال ءِ عبادت ءِ گونگا ایں کہ 84 سال ءِ عبادت ءِ کچا کیتیں۔ بے شک، قدیر جان، بالکل اللہ پاک ءَ مئے واسطہ استیں آسانی جوڑ کتگ۔ ہمے نماز انت تو اگر قضا بکنے، بلے پدا ترا ہما سنت کہ استاں ترا وانگی نہ، صرف ترا فرض قضائی وانگی، بلے ما انگت ہمیشہ کت نہ کناں۔ ما انگت کت نہ کنن۔ اور اللہ تبارک و تعالی پہ وتی انسان ءَ کسیں پیکیجز آورتگاں، آئی واسطہ آسراتی آورتگاں، بلے ایشی چہ باوجود ما کہ استیں، بلوچ ءَ گوشتا، پونز پہ نماز نہ پروشی۔ جی بالکل، ما جان بوجھ کے استیں چیزاں کنگ ءَ۔ وام بھی ہمے طرز انچو ما وام کناں، ما ہم زانیں کہ ما وامدار آں، بلے ما انگت پدا ای کرا نرواں کہ ہما وتی اعتماد ءَ ای سرا بھروسہ استیں ایر بکن کہ باندا پدا مارا ضرورت کپی ما ای کرا شت بکنیں۔ ہاں۔ بالکل، بلوچ ءَ گوشتا کہ زرا مدے و زر زوال کہ زر داتگیں برات نہ بنت۔ باز مردم انچیں استیں کہ زر دیاں، پیسہ دیاں۔ وام۔ جی بالکل، او باز است کہ وام ہما تئی کہ بس کا، چیا چہ زیادہ یہ تو استی کنے، ہما کہ تئی ضرورت ہے تو چہ ضرورت زیادہ۔ انو تو ما گنی ما استے پہ ہمیں 1 کلو یا چیزے ایشی گزارہ کت کنی، بلے مہنگا تارا گیشتر کنی۔ پرچا فضول خرچی کنی، نو منا ہمیں وام منی سرا استے ایر بن گیشتر بن۔ بالکل، بالکل۔ لک منتوار عبدالرشید انڈاری مارا سرپدی دیگے، وتی شہدیں گپانی درشانگے، وتی کلوہ اتکگ، وتی کلوہ توکا ہمے نبشتہ کہ ریڈیو ءِ توار ماشاءاللہ سک صاف ایں۔ جی ہو، سک صاف ایں۔ دگہ ہم گلہ ءَ راہ کہ وتی پرماشی ہم تو پیش کتگ، اگہ تو تنیگہ نہ چارتا۔ نیتکا، تئی کلوہ نیتکا منی کرا، بس ہمے یکیں کلوہ اتکا۔ منی کرا چداں چہ شتا، اودا اودا نہ ترسا۔ بس تچکا تچک بگوش۔ توار یک سوتے لوٹتگا۔ ہاں، ہاں، بگوشی۔ کلکشان کجے ماہکان۔ ہاں، ہاں۔ آ دگہ، آ دگہ، تا دگہ، وا دگہ۔ گندے کم کہ منی لال گندے کم کہ بگوشی تی وتی شہدیں توارا، گڑا ما آئی پشتا پدا۔ ایشی نزاناں طرز تو بس ایشی انچو بجا۔ ہاں۔ کجا ماہکان، کجا کلکشان۔ عطا شاد منی کلا پر بستگیں ہستیں گالی۔ کجے کلکشان۔ نہ دلیں ادا نہ بدن تئی۔ بالکل، لک ہزار وار منتوار، اے جوانیں پربندے کہ کجیں ماہکان، کجیں کلکشان، نہ دل انت ادا نہ بدن تئی۔ اے عطا شاد ءِ پربند انت، توار کہ استیں نور محمد نورل ئیگ انت، ہست انت، گڑا کجیں ماہکان، کجیں کلکشان، ندر پہ عبدالرشید ڈنڈاری ءِ نام۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا منی اے گوں شما دیوان شنگ و تالان انت برمش و برمش ءِ شاہی تبیں گوشداروکاں ما بگوشیں کہ شما گوں ما جڑت کت کنے، ہمے نمبرانی سرا 0852411779 ءِ سرا، کہ وام مئے چاگرد ءِ یک بہرے جوڑ بوتاں، چونکہ واجہ عبدالرشید ڈنڈاری گوشگا ات، آئی ءِ پسند و لوٹ ءِ پدا ما یک جوانیں پربندے آئی ءِ گوشانی ندر کت، کجیں ماہکان، کجیں کلکشان، نہ دل انت ادا نہ بدن تئی، کجیں ماہکان، کجا کلکشان، نہ دل انت ادا نہ بدن تئی۔ جی، یک ٹیلیفونے جڑتگ ات، ٹیلیفون کٹ بوت، برحال پدا مارا ٹیلیفون شما کت کنے، دیوان ءِ تہا بہر زرت کت کنے، وتی بہرہ مندی ءَ ہم کت کنے۔ برے برے کاردامیانی ایشوز ہستاں، کاردامیانی مسئلہ ہستاں، کاردامیانی جیڑہ ہستاں کہ ما جہد بکنیں، انشاءاللہ مئے لائن لگیتیں، مئے لائن ملیتیں، مئے لائن گوں شما جڑیتیں۔ چونکہ وام ءِ سرا ما گپ ءُ تران کنگا اتیں کہ ما بچاراں کہ چاگردی ردا وام یک ضرورتے، وام یک بہرے جوڑ بوتا، بلے وام ءِ توکا ما پد مہ کنزیں وتی وام ءِ ادا کنگا۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام، جی، سجاد جان، چون ئے؟ وش ئے جان؟ شکر الحمدللہ، تئی شوقیں آواز ما اشکتا، بلے ہاں؟ جلدی کنو۔ نازیں۔ نازیں نا؟ پیر بخش ایں؟ جی۔ پیر بخش جی، نا؟ آؤ۔ ہاں، تو بے بلائی گندگ نہ بوتگے، کجا گو بوتگے؟ جتا جولا، ما جتا جولا تو صحیح نہ منی آ تو نہ جتا شنکو۔ اللہ، اللہ، اللہ ترا وش بکن۔ ما گوشن دائما شما شاد و آباد بہ باتے و زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ بہرحال، استیں جہلی برزی استاں و نادراہی استاں، سیزنری بیماری استاں، جی، جی۔ موسمی بیماری۔ جی، بالکل، جی۔ جی، جی۔ اللہ وتی شان ہے۔ ریڈیو توار شمے کرا صاف و سلہ ہیں پیداکیں؟ صاف ہیں، سلہ ہیں پیداکیں، برابر۔ من سے بند کتا، چار بکن آواز پہ دیور جی، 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 فون اچے من گوش دارگ، بلے آواز صاف بوتا۔ پیر بخش ناز، ما تئی نام مردنی، ما بیال بوتگیں، ما نگپتا وتی ریڈیو توکا، بلے ما زاناں کہ تو مارا گوش داشتا ضرور۔ گوش من تو سک پیارگاں، تو بارے گوش ترانی من گوش دار، ترانی من گوش دار، ترانی من گوش دار، تو من نام نہ تا، من گوشا اشتری دئی، چون آ جا کم بارے بارے۔ ہاں، تئی، شر، تئی حقاں گڑا ما ملکی باغ گوج بہ باتاں۔ ملکی باغ گوج گوشی جن نے بوتا، نو من نزاناں کہ جی ہاں۔ اللہ عالم، اللہ عالم۔ ما مرچی پیر بخش ناز مرچی ما گپ جنگ ءَ، وام کنگ، شام کنگ، و وام پدا کنگ و وام ءَ نہ دیگ۔ مئے مردم گوشتا وام کنگ حراب نہ ایں، حرابیں عملے نہ ایں، بلے وام نہ دیگ حرابیں عملے۔ بالکل صحیح، بالکل بڑا جوان سر گپے پیرتا، سکیں سوال وشیں، پچا ماما دکاندار تو۔ بلے۔ وام کنے، وام ہم بدے۔ پچا تو وام کولے عبدالرشید اندری کہ وام دو قسمے کہ مردم کانتے نا۔ جی، جی۔ یکی و خیر مجبوری ہے، یکی خیر دومی ردی ہے۔ ردی یعنی کہ تو وام کو شتے کہ ارے ما ایشی رد نو ما ایشی کرا کائیں، نو ما نیا، نو ما نہ کیتی، بھائی من کو آستا، ای ردی وام نا، ای وتی دھوکہ دے دیں۔ جی، جی۔ یکی مجبوری ہے۔ بالکل۔ وام کنے، وام اے واللہ دے دے۔ بالکل۔ تو وام کو دیما تر رہے تو راہ نیت کہ اچانک دپا بکتے شیر مردہ پاد انی بے عزت دینا۔ بے عزت بے۔ بلے بازیں انچیں مردم کہ آشہ عزت راہو کو آؤکیں چیزے۔ عزت راہو آؤکیں چیزے، جی۔ ہاں، بلے عزت دار واسطہ بے عزتی حرام ہے۔ ہاں۔ جی۔ آ بزاں۔ ہاں، بالکل انچوش بیت۔ جی، جی، پیر بخش ناز۔ بالکل۔ جی۔ نہ، بازیں انچی است۔ بالکل، بالکل۔ جی۔ بد زبان مکن، بالکل۔ شما انچو گوشے کہ ما وتی زمانگ ءَ دکانداری کتا، شمئے پرچونے دکانے بوتا؟ جی، منی بوتا، کیبنی بوتا، من مسلح بینک ءَ بلے۔ گدوارہ لینا۔ بلے، بلے۔ ہاں، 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 تئی کیبنی بوتا، کیبنی بوتا۔ اچھا، ادا چی؟ اچھا، چپل، انچی چیز بہا کرتا؟ آئی، یعنی، صابن، مابن، کریم، چادر، چپل، جی۔ لگژری، لگژری چیز بہا کتا، چپل بہا کتا، جنینی اے چپل بوتگاں، مردینی چپل بوتگاں، جنینی ساز و سامان بوتگاں۔ گڑا تئی ادا مردم اتکگاں، تئی کرا وام کتا و انچیں وامدار انگت ءَ ہستاں کہ آ تو وام نہ داتگاں ترا؟ انگت ہستاں شنکو، انگت ہستاں۔ جی۔ انگت انت شتاں گار بوتگاں، لکتگاں، بیوہ بوتگاں، بلے، بلے گار نہ باں۔ بلے گار نہ باں۔ جی۔ قیامت ءِ روچ ءَ۔ ہاں، کیا اللہ، اللہ دنیا دو انت، آود ترا دنتے۔ جی۔ بالکل ترا دنتے۔ پر آ پر فائدہ تریں، آئی ءَ نقصان بھی اودا۔ آئی دگہ۔ ہاں۔ ہاں۔ آئی نا، ترا فائدہ، ترا ثواب رسی، آئی ءَ کسیں گناہ رسی اور آئی ثواب پچ گرگ بنتے کہ کوتا کنتے نیکی۔ بالکل دیان نے، بالکل دیان نے، بگوشی کجام فرمائشیں۔ ہمے بس جسکے گانے کہ دورے دورے منی سرا پچی نظر ایشی درکن پس کوہنیں گانے، من کوہنیں مردمی ہوں، من ساچ زہیرو کا، من زہیرو والے مردمی ہوں۔ ہاں، بالکل۔ ہاں، تئی دلا من وش کنے، بلے تو ہم دلا وش بکن، گو کم کہ ہمیشہ بگوش۔ من وجہ وتی زندی نہ تو استاد، من چچو مجبور کہ تو منی کوہنیں سنگت، تو منی اشکار اتکے، تو اشکار جواب نہ کن، من تئی دل ءَ نہ پوشی، بلے من گانا والے نہ ہوں۔ جی۔ و تو شے بگوشیں چچو مجبور ہوں۔ نہ، نہ، کم کے بگوشی، کم کے۔ دورے، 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 منی سلامت پچی نہ زورے۔ دلکش انکو۔ دورے، دورے، منی سلام۔ بلے منا اشارہ بوگا ہے کہ پربند نیستیں، آ سسٹم توکا بریں بچارے آودا نبی، آئی آن بکاں۔ ادا درست آورتگاں؟ ایشی گو آئی مانا یکے، بلے پدا ہم بچارے، دورے، دورے، منی سلاماں تو پرچی نہ زورے، کہ فرمائش اتکگا و بیتیں مئے کرا ٹیپانی توکا و المی بیتیں، بلے سسٹم توکا نیستیں۔ نوں برحال، تنا وہدا تک امیر بخش یوسکی ما دگہ یک پربندے تی گوشانی ندر کنیں، بلے اگاں اے نبی گڑا سلاما بچار، بلکہ نہ بول دگراں، دگہ بولانی سرا سیویں، تنا سلام سرا بچارے، یہ دگہ پر مصرعی آئیے، بلے یکے امیر بخش ء گے ندر بکاں، پیر بخش ناز ء نام سرا کہ آئیا اے سوت ہم گوشت، ہچبر گوشی من سوت نہ گوشتا، پہ منی گوشگ ء پدا منا ناراض نہ گوت، منی دل وش کت تو اے پربندے گوشتاں، گڑا ما یک پربندے شمئے گوشانی ندر کنیں، تنا وہد تک آ پربندگا درت، گڑا آئیا ہم شمئے گوشانی ندر کناں۔ اگاں مرچی در نیت، گڑا اے تی واما ما انشاءاللہ یک روچی ادا کنیں۔ بندیں زبان گنگیں گفتاراں جز کنے، بندیں زبان گنگیں گفتاراں جز کنے، دراجیں شپانی حالاں استاراں جز کنے، ہرچی سرا میں گوستا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا انت۔ او ما ہوپس گوشیں، ما پہلی لوٹیں، معذرت لوٹیں، پیر بخش ناز ءَ چہ کہ آئی ءَ پسند لوٹ کتگ ات دورے دورے، بلے آ منی سلاماں پرچی نہ زورے۔ آ پربند مارا دست نہ کپتاں، المی ءَ ما آہان ءَ پٹ ءُ پول کنیں، ٹیپانی توکا بیتیں، بلے کمپیوٹر سافٹ ءِ توکا نیست ات۔ و ما معذرت پہلی لوٹیں، ہمے امید ءَ چہ ما پر امید ایں کہ آئی ءَ اے پربند کہ اشکت امیر بخش ءِ، آئی ءَ را دوست بوتاں۔ شپ ءِ استار وش انت و گیابان پہ بلوچ۔ بلوچ گیابان نشین انت۔ گیابان بے بلوچ ءَ وش نہ انت و نا بلوچ ءَ بے گیابان ءَ وش بیت۔ و ہمے وڑا تہاریں شپ ءِ استار و آہانی روژنائی وش انت۔ بے استارانی روژنائی ءَ شپ تہار بنت و وش نہ انت۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ سدا تو ڈڈے، تو وشے، تو درنگے، تو مستے، بڑے ہیر میری ہے۔ شکر الحمدللہ، تو ہیر میرے؟ بالکل سر، میں مست بڑوں۔ اللہ ترا مست بڑ بکا۔ مرچی مریانی جوڑی ءَ کنے، او آہانی جوڑی ءَ وتی یک تامے چاشنی ءِ لذت ءِ، مست بڑے۔ بالکل، بالکل، جی ہاں۔ آپ دا شریں گالوارے آہانی، بلوچی گالوارے، تامداریں گالوارے، مارا دوست بی و مئے براتاں۔ برحال بلوچی ءَ ہمے پراہ و شاہگانی کہ بلوچی تہر تہر ءِ توکا بہر و بانگے، سے مزنیں ڈائلیکٹاں کہ مکرانی، رکشانی یا کوہ سلیمانی۔ نوں برحال، حیدر علی، تو مارا گوش دارگ ءَ، آواز ہم سلہی ءَ شمئے کرا پیداک ریڈیو ءَ چیا؟ آواز ماشاءاللہ تو لگت ہیں۔ لگت ہیں۔ باز وشی بی کہ شما انچیں گال کارمرز کنے۔ ہاں، اے ہم مکرانی گالوار توکا اے لگت ءَ جاگہ کتا۔ بلے مستریں گالوار پدا مکرانی ہے۔ ما وام ءِ سر گپ جنگا ہیں۔ وام و شام کنگ۔ سرپد جی، وام چیز مجبوری۔ جی۔ مردمانیا، مردم مجبور مبی وام نہ کسا۔ بالکل، بالکل۔ بالکل تئی آواز سلہی ءَ پیداک ایں۔ اچھا، وام مجبوری سر، اگر مردم مجبور مبی دست یاری وام نہ کن۔ جی۔ وہ کچھ وام دو طریقے، یکی شما مردم رد دا وام ہوئے، شما کہ دادم وام کہ دا ما رد دا، نیمگے نہ رو۔ بلے آئی رد نہ تو ہوتا، وتر ور رد دا۔ بالکل، صحیح گوشے، راست گوشے، تچکیں ہبرے۔ تو مارا بگوش کہ تو ہچبر وام کتا؟ بس اے کل گپے گا، ظاہر ہے کہ ما راشن وام کتا، اے پیرا کتا دین پہ دات گئے نہیں۔ اے بزاں وامے نہیں۔ اے بزاں وامے نہیں۔ جی، ہمے حساب ءَ۔ جی، وتی جند ءِ دکان بزاں تو آئی ءِ تو گراک ئے، آئی ءِ تو بندوکی ئے، تو آئی ءِ کرا ہر وہد ءَ روئے، آئی ءِ ہوں رزق و روزی تئی ہما راشنانی سرا در کیت، ہما دکاندار ئے۔ اگاں تو آئی ءَ چہ بہ سدے، آئی ءَ را وش نہ بی، آ ناراض بی کہ تو پرچا منی کرا وتی کاتا بند کتا۔ جی سر، صحیح ہے، بالکل سر۔ جی، لک منت وار، لک منت وار۔ آہگ ءِ گوں ہمراہداری کنگ ءِ، وتی شریں گپانی درشانگ ءِ، دیوان ءِ تہا بہر زورگ ءِ۔ اللہ بات سر، کل راج سلام۔ جی، وعلیکم السلام۔ سلامتی۔ مرچی مئے دوست دوزوا جنید نور ءِ نمبر نہ لگگ ءَ۔ نزاناں، ٹرائی ٹو بیسٹ، ما زاناں کہ ٹرائی ٹو بیسٹ، ما ٹرائی کنگا ایں، او آ ٹرائی کنگا ایں کہ مئے گوما آئی رابطہ بہ بیتیں، بلے آئی رابطہ بوگا نہ ایں۔ لازم مارا ٹیلیفون کاں، لازم آئی ٹیلیفون لگیتیں، لگیتیں گڑا آئی شریں گپ دیوان ءِ براہ جوڑ بنت۔ و زیک آئی ءَ گپے جتگ ات، باز وشیں کتابی گپے جتگ ات اور باز شریں گوشتنے گوشتگ ات۔ یک ای گوشتنے کہ پیش زمانگ ءَ مردمانی لوگاں کچا بوتگاں، بلے آنی دل پکا بوتگاں، بلے مرے دور و باریگا مہلوکانی لوگ کہ استیں پکا ہاں، بلے دل اش کچا ایں۔ بزاں تو یکے لوگ ءِ درا بروئے، ترا نانے ہم نہ دنت، ترا آپی سلاہے ہم نہ جاں، آ وش نہ بی، بلے پکائیں لوگ ءِ توکا نشتا۔ او بلے پیش زمانگا اگاں تو کسی ءِ کڈکا شتگے، کاشیں کڈکے ءَ، گڑا آئی ءَ نزانتا من ترا کجا بنادینی۔ آئی ءَ پہ ترا تب، دل ءِ تب ءَ کسیں آئی ءَ ترا وشہت کتا۔ و آئی ءَ، آئی دل ہم باز وش بوتا کہ تو اتکگے کہ اللہ ءِ نیکی رحمت اتکا مرچی منی لوگا۔ تنا وہدہ تک شما ٹیلیفون کہ کاہاں دیوان ءِ براہ جوڑ کنگ بنتیں۔ مرچی سنگینیں گوہار شمع مسکین ءِ ہم کلوہ نہ اتکا۔ مرچی ما بچاریں کہ بازیں مردم غیر حاضر بوتگاں، بلے ما زاناں کہ مارا چی جوڑ، مارا، مئے گوما جوڑتگاں۔ چہ بگ زامرانی بازار ءَ چہ اسد برکت دہانی ہم مارا گوشداری، ما آئی ہم لک ہزار وار منتواراں۔ چہ جسکا مستری سرور مارا گوشداری، آئی ہم لک منتوار۔ او ہمے دابا مارا چہ تربت ءَ بانک شاری گوشداری، ما آئی ہم لک ہزار وار منتوار۔ او ہر کس کہ مارا گوشدارگیں، ما آنی ہم منتوار۔ بانک نازش مارا گوشداری چہ آپسر، ما آئی لک ہزار وار منتوار۔ چہ جسک ءَ بلکنا چہ شاہی تمپا جنید نور شاہی تمپی گوں ہمراہ منی گوہارکانی ءَ نشتگ و مارا گوشداری، ما آئی آہانی ہم لک ہزار وار منتوار۔ چہ آپسرا پیر بخش ناز مارا گوشداری، ما آئی ءَ ہم گوں دل ءِ جہلانکاں منتوار۔ دیوان ءِ گڈی بہر انت و گڑا یک پربندے ءِ نیمگا رویں، کوہنیں پربندے کننے تاکہ شمئے تب وشنود بہ باں۔ پرچہ کہ مئے گوشداروکاں نا ما جہد کنیں کہ وتی دیوان ءِ توکا کوہنیں پربند ہم مکس اپ بہ کنیں و گوش بہ دارائینیں۔ گڑا گوں ہمے پربندا لوٹیں چہ شما چہ اجازت، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔ وام ءِ کنگ ہراب نہ ایں، وام ءِ نہ دیگ ہرابیں عملے۔ بیلاں۔